دوستای عزیز، امید که خوش خرم باشین. امروز ما و مژگان جان و مادر شهرام جان می‌خوایی که بولانی پخته کنیم. همراه ما باشین ببینیم چی میشه آخر. خب دوستای عزیز، ای کس اولین آشپزی از مویه. خب دوستای عزیز، کس مو سوزی خو شوشته، بوری کابه شهرام آرد ره خمیر کده یا نه. تا ایت کار نکردم، سوزی ره سر ازمه قیلک دادم شوشته. خو چون منجی مفت خورده ایستاد شده دیگه. دختر کارگر نور میگه دیگه، باید کار کنه دیگه دختر کوچک. به به، به به. الهی که میگیم دست پزنده و شورنده و خورنده همه درد نکنه. دوستای عزیز، سروران گرامی، جای شمو خالیه دیگه، واقعا جای شمو خالیه. دست هر سه عزیز از مو درد نکنه، با اینکه مادر شهرام روزه داشت دیگه، با دو خواهر دیگه از مو دیگه. یک بولانی بسیار خوشمزه، جای شمو خالی، بسیار خوشمزه. رنگش معلومه که دیگه مزه داره. شکل چه کم خوب شسته. بیخی اساسه دیگه، جای شمو خالی دیگه. حالا ما بخوریم سعی که واقعا خوشمزه یا نه. من امروز در خانه دیگه کارا خود اشته می‌کردم، حالا کار می‌کردم، خیلی زیاد می‌دادم. به، اصلا مزه دیگر داره. با اینکه ما به شدت سرما خوردم، می‌تونیم که چی نکنه، بدخوری میگه دیگه وطن، نه؟ مجم. ما دوستان بدخوری اید چیز ننو، مریض ننو، واجد خود به قسم آ چیز یا غرض.